Liza Buka, Prawelikow, gdzie zajęca w Tacharnikow? ساليس لي طروا فام من كل يوم سي سميث او بو رمسي اسم الحراك يعطيكم صحه بالتقدير مع فصفات ان شاء الله سلاك على كل حد نوجد كل زالجيريا ان شاء الله السيري الخواتيك ودي سيدي ساكريفيس ان شاء الله كيما تربيا بنيك نكوني اقلع داكي اريدي سنوات On ne va pas lâcher. Mais une chose qu'on ne tolérerait jamais, c'est que les jeunes, elles se redemènent la violence, elles allument la police. Elles ne peuvent pas dire quoi. La police ne peut pas dire la violence. Parce que ce sont des choses qu'on ne va pas cautionner. C'est une autre révolution du souvenir, c'est une autre révolution pacifique. Pour ceux qui attaquent et pour ceux qui ne font pas plus d'articles, c'est le meilleur. Il soit, il se tape, il soit, il se tape.
نسعى يوم السلاح السلاح ولا السلمية والفكرة وتسغان كدو تغيوان فما وتسغان كيني لا دانية فاسي بريه روحة تديبون دي تي الضربة اي غال تي بريه فيها تسوثان كيني وليس تتوايض الساكي مادا بيكم سكرا هنا لخم الله مرس ولا ربي الصول انتي فيلي على كرسيا لنو كنا تدي جبدان وتبغي ضرب دو دي السلمية لنا روح الله يسهل عليك أكا وعوني فالك عبي شوف يا شوف